سلام دوستان، انشالله تمام شمو جور خوب و صحتمند باشین. وقت تمام شمو بخیر. خلاص امو رقم شمو مینین که پیش از مه کاکای ما، اول گیر از کاکای آمدم. سلام علیکم کاکای، خوبین؟ خوبین، جان شمو جوره؟ الحمدلله، فضل خدا. چطور جان شمو؟ شکر. پای شمو درد نه، کشته نمی‌تونین؟ درد جای نداره، فقط حرکت نداره. حرکت نمی‌تونین دیگه صرف. درد نه، حرکت نداره صرف. آره، حرکت نداره. خب، چند اولاد دارین کاکای؟ سه اولاد دارم. کارگر، سرپرست از خانه شما این دیگه، کارگر شما این دیگه. سرپرست. دیگه خو دوستا، خودتان شمو شنیدین دیگه، سرپرست امزی خانواده امیه دیگه. گشته نمی‌تونه و ای خانه که میال که هستن، ای خانه گیز میز نداره و ای کاکای را شمو تانا می‌تونین کمک کنین. مگه وقتی انسان به درد انسان بخوره، وقت دیگه چرا دیگه خدم کمک نکنه، نه؟ اینالی شما دست ازی بگیرین، خدا دست شما رو می‌گیره و ای کار ثوابم داره. حتما کمک کنین کاکای را تا که علاج کنه، دکتر بوره. منظور ما نیه که برای خانه بگیرین یا دیگه، که نمو قصد کمک کنین تا امی کاکای بوره علاج کنه، تداوی کنه، صحتیاب شنه، تا که امی خانواده شی سرپرست شی تندرست باشه، کار کنه بلدش بیدیه. وقت که سرپرست آدم تندرست نباشد، تا ای گبی هر کس آدم نه. و یک نفر تا که مجبور نشنم نمی‌خوایه بایه پیش ویدیو و بوگه که ما ناجورم، ایترم اوترم. خودم کم احساساتی شدم. خب کاکای، دیگه شما دیگه کارگر ندارین دیگه در خانه؟ نه، نه. ما خودی ما گفت فامورم گاهی در خانه مردم کار پیدا میشه، گاهی نمیشه. اما روز دیگه هم که آقایم زنگ زد، ما از خانه دیگه رفتم. او هم ناجور بود، ما مریض برشه می‌کردم، او بیچاره گفت ما تو روز 1000 میدیم، بیا اینجا. دو روز رفتم و 2000 داد مرا. خو دیگه یا امی زن ازنا دیگه هم باید خانه شوهر خو تابال کنه، هم بره بیرون، خیلی سخته برایشی و زور زن و مرد خیلی فرق مونه، نه؟ زن کمزوره، ای قصد توان نداره که باید در بال کنه تا کنه. بازم امو قصد خانه شی آباد مایه، خیال شوی خو میله، خیال همسفر خو میله. شما هم دیگه لطفا، لطفا، خیلی زیاد شما خواهش مونم که باین حتما اگه می‌تونین کمک کنین. ما واتساپ نمبر اینجا میلم، در واتساپ نمبر شماره ازنا را میلم، شما حتما کمک کنین. در تمام شما هسته. مثلا برای کسایی که او طرف های 100 دلار، 100 یورو هیچ چیز نیه برای ازنا. امورا اگه شما برای ازنا را یک کمک کنین تا تداوی کنه اینا، زندگی ازنا ما آسوده شه و خیلی ثوابم بلده شمو میشه دیگه. امی قصد گفتنی درم. بازم خیلی زیاد خواهش مونم از شما که لطفا، لطفا حتما دست ازنا بگیرین، اینا کمک کنین دیگه. لاله شما گفتنی داشته باشین؟ نه، زنده باشید. خب دیگه. هیچ. خب دیگه، همینجی ویدیو خلاص مونم. حتما اگه می‌تونین کمک، حتما کمک کنین اینا.